السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پترے؟ ٹھیک ٹھاک، بہت شکر ہے اللہ دا، اپݨا سݨاؤ۔ طبیعت سے سیٹ ہے؟ الحمدللہ، بس ڈھیر تھوڑا بخار شخار ہے، باقی خیر ہے۔ اچھا، کاروبار کیا کریندے پئے اڄ کل؟ کاروبار بھائی جان بڑا وݙا کریندے پئے، اللہ توڑ چاڑھے۔ کیا کاروبار؟ بس ایہو کھوتیاں شوتیاں چرائینے ہیں جنگل اچ ونڄ کے۔ اچھا۔ ہاں، تے کاروبار وݙا، باقی اللہ بہتری کریسی۔ اچھا، ہک سوال تیرے کوں پچھݨا چاہندے، ݙسیسو؟ جی جی سر، حکم سٹو۔ سوال ہے بھائی، تیݙے ہک مثال ہے، ترے پتر ہوون تے ترے ہوون تیݙیاں سواݨیاں۔ تے توں سواݨیاں چھوڑیسیں یا پتر چھوڑ ݙیسیں؟ بھائی، ہک مثال ہے بھائی، تیݙے پتر پرواہی کر ویندن، بے پرواہی تیݙے کولوں۔ جی جی۔ تے جیڑھا نا، اے سواݨی ہک مثال ہے، رس پوندن تیݙے کولوں۔ جی جی۔ تے بھائی، جے سواݨی جا ہک ٻئے نال ماں پتر لڑ پوندن۔ جی جی، بالکل بھیا۔ ہاں، توں ول سپورٹ سواݨی دی کریسیں یا پتراں دی کریسیں؟ اللہ خیر کرے، میں تے پتراں دے نال ہوساں بھیا۔ سواݨی چھوڑ ݙیسیں؟ سواݨی میں اگر غلط چلسن تے میں چھوڑ ہی ݙیساں، غلط کم کریسن تے چھوڑ ہی ݙیساں، بس پتر دے نال ہوساں۔ یا مقصد ہے پتراں نہیں چھوڑ سڳدے؟ پتراں کوں نہیں چھوڑ سڳدے بھائی۔ اچھا۔ ہاں۔ اچھا، ٻئی اے مثال ہے۔ جی۔ ٻئی ہک ٻیا سوال ہے بھائی، ہک مثال ہے، توں کھجی تے چڑھ ڳیا تے تیکوں تلوں تیرا پتر آیا کھڑا ہے۔ او لہیسی کہ تیری سواݨی لہیسی تینوں؟ پتر لہیسی، کیوں جو اوندا تاں پیو اساں تے جیڑھی سواݨی ہے، پتر اوندا دل او نرم ہووے، نہ ایہو کرے تکلیف۔ ہاں، باقی اللہ خیر کرے، پتراں نوں تاں چھوڑ ہی بالکل نہیں سڳدے۔ پتر ہی میݙا ہک ہے۔ اچھا۔ تے باقی اللہ خیر کرے، ہن تاں ہے ݙو چار، باقی میݙے کول ہک ہے۔ اچھا، فی الحال ہک ہے۔ ہاں، فی الحال ہک ہے۔ اچھا، بھائی، اے ݙو آکھنا، انہاں کول سوال پچھدے ہیں۔ ہاں، بھائی، اے کوئی سوال۔ تے ہک مثال ہے بھائی، او تیݙی شادیاں چار تھی ونڄن، ہاں۔ چار دے وچوں ہک نوں طلاق تھی ویندی ہے۔ بھائی، توں طلاق ݙے چھوڑے نا۔ جی، جی، ہاں۔ تے ٻئی جیڑھی ترے ہن نا، انہاں دے بارے توں کیا آکھݨا چاہسیں؟ او بس ہن تے بس ہن، نہ تو وت او والا کم تھی ویندا نال ہی۔ او لڳے ہوئے ہن۔ ہاں، او ول لڳے ہوئے ہن، وت اللہ خیر کرے، زیرو توں بعد شروع کر ݙیسوں۔ اچھا، ہک مثال ہے بھئی، آ تیرا پتر ڄم پوندا ہک دے وچوں، تے ہک دے وچوں نہیں ڄمدا، ہاں ہاں۔ او ایاں ودی رہندی ہے۔ جی جی۔ تے اوندے وچ ڄما گھنسیں توں؟ میں تاں نہیں ڄما سڳدا، باقی اللہ دی ذات ݙیوݨ والی، او چاہے تاں ݙے سڳدے۔ اچھا۔ ہاں۔ ٻیا ٹھیک ہے، خوش ہیں، طبیعت سے سیٹ ہے؟ یہ ٹھیک ہے، ہݨ بس ہی کر، توں تاں اتنی پچھݨ پئے ڳئیں، مطلب میں پیسے ݙتے کر۔ ارے، انٹرویو تے پیسے لینے توں؟ ہاں، تے انٹرویو تے ہݨ میں گھر وادھو ویلا میں۔ جو تیکوں حال احوال ݙتی رکھاں میں۔ آپ کو اردو آتی ہے؟ نہ بھائیا، اردو نہیں آتی مینوں۔ یا سنا دے مجھے۔ نہیں بھائی جان، مجھے نہیں آتی نا، کیا کروں؟ ارے سنا دینا، آپ کا گاؤں کون سا گاؤں ہے؟ آپ کا کون سا ہے گدڑ تمہارا، یہ کون سا رقبہ تمہارا؟ یہ سنا دینا مجھے، میرے کو نہیں آتی نا۔ میرے کو یار نہیں آتی، ڈھیر تھوڑی آندی ہے تو چلو میں ہݨ وت وت تنگ پیا کراں، صدیق برادر کوں سݨیندا۔ ہاں۔ رنگ پور دا علاقہ ہے۔ اچھا۔ باقی اے جیڑھا ساݙا کھوہ ہے پیا، ایکوں میرن شاہ سݙیندن۔ اچھا۔ تے باقی اللہ خیر کرے، ایݙے کݨک شݨک رہائی ہوئی ہے، ایݙے گندم دی۔ اچھا۔ باقی اے پیسی اللہ خیر کرے، چا کے تے بس وچیسوں تے بس سٹو کر گھنسوں تے موبائل۔ میں تیکوں اردو آکھے، توں بس سرائیکی وچ دکھانے۔ یہ سرائیکی آئی؟ ہاں، سرائیکی آئی۔ اردو دے شاعر کوں سݨا جا کوئی، اردو وچ کوئی پنجابی کوئی شور شور جائے کوئی یار، ڳالھ سݨا یار کوئی۔ صدیق بھرا، اردو میکوں نہیں آندی حقیقت۔ میں کیا؟ آپ لوگ سنانا ہے۔ میں تیرے گھر آیا تھا، میں تیرا انٹرویو لیا تھا، میرے کو سنا۔ اے اڳے تھوڑا جیہا انٹرویو ٻیا ݙیواں۔ ارے سنا نا مجھے۔ کیا سݨاؤں بھائی جان، پچھو۔ پچھو کیا سݨاؤں؟ اردو آتی ہے آپ کو؟ ڈھیر تھوڑی بات انج مرے نے چل یہ ڈھیر نام نہیں۔ او کالا گدھو، اردو آتی ہے تیرے کو؟ گزارا مزارا ہے۔ گزارا مزارا ہے؟ ہاں، گزارا مزارا ہے۔ اچھا، تو اردو وچ شعر سݨا کوئی۔ کون سا شعر؟ اردو والا شعر میکوں آندے نہیں، سرائیکی شعر آندے۔ او پاگل۔ اردو جݙاں آندی نہیں بھائی جان، کیویں تہاکوں اردو سݨاواں؟ اچھا، میں ہݨ آیا کھڑا، مینوں کیا شے کھویسیں توں؟ توں بھائی جان جے شے کھاویں، بھرا حاضر ہے، کوئی ڳالھ ہی ہے۔ نہیں، نہیں، کیا شے کھویسیں تقریباً؟ اندازہ کرو، میں تو کوئی چیز میں دی کہانی تیرے کولوں۔ یار، توں پسند کر، تینوں او چیز کھوانا ہے، کوئی ڳالھ ہی ہے، بھرا مرضی۔ میں تو مرغی کوں پسند کرے نا، کھویسیں؟ میں تاں اڄ کل اے گھاہ شاہ مولیاں شولیاں تے مولیاں دی بھاڄی پکوا۔ مولیاں تو اڳے رٹے ودے ہیں۔ چل میں گاجراں کر آنا جی۔ خدا خراب کرے۔ ٹھیک ہے۔